شرپمندیں دیوان، دیوان ء نشتگیں منی گراں مذہبیں نندوک و چاروکاں۔ مئے مرچیگیں اے مراگش کہ آ انو کہ بندات بوگا ایں، یک پینل ڈسکشنے کہ آئی ء سرحال انت مئے زبان، مئے پجار۔ ایشی توکا مئے بلوچی ء مزن نامیں ہما نبشتانک کار، زبان زانت، پٹ ء پولکار و شاعر ہوار انت کہ آہاناں بلوچی زبان ء و لبزانک ء دیمرئی ء ہاترا کارا انت، نبشتہ کنگا انت و پٹ ء پول کنگا انت۔ درستاں چہ ساری من مئے اولی پینلسٹ کہ مئے مہمان انت، واجہ چہ دور در اتکا، چہ ڈیرہ غازی خان ء بلوچی زبان ء نامداریں یک شاعرے، چہ زمانگاں نبشتہ کنگا ایں، پٹ ء پولی کاراں و نگدی کاراں ہم گوں ہمگرنچیں بلوچی زبان ء نامداریں نبشتہ کار واجہ اللہ بخش بزدار صاحب ء گوں دزبندی کنیں کہ آ اسٹیج ء بیت۔ واجہ اللہ بخش بزدار صاحب۔ دومی مہمان انت، ہم آئی ء تعلق یا سیادی گوں زبان و لٹریچر ء انت۔ بلوچستان یونیورسٹی ء چہ آئی ء سیادی انت۔ و گوستگیں سال ء وتی ڈپارٹمنٹ ء چیئرمین بوتہ، بزاں بلوچی ء، و تا دراجیں مدتے ء بلوچی ء زبان ء سرا کارا انت، لسانیات ء سرا کارا انت، زبان زانتی ء سرا کارا انت، نبشتہ کنت۔ مئے مرچیگیں مہمان انت ڈاکٹر حامد علی صاحب۔ حامد علی صاحب ء گوں دزبندی انت کہ آ اسٹیج ء بیت۔ دگہ مئے یک مہمانے کہ واجہ ء سیادی ہم گوں زبان و لبزانک ء ایں و آئی ء سیادی و ہمگرنچی گوں براہوئی لبزانک ء ایں۔ من دعوت دیاں واجہ گمخوار حیات صاحب ء کہ آ بیت دیوان ء۔ واجہ گمخوار حیات صاحب۔ مئے دگہ یک پینلسٹے کہ مئے مہمان ایں، بلوچی زبان و لبزانک ء تہا، ہاس کن شاعری ء تہا واجہ تعارف و پجار ء محتاج نہ ایں۔ آئی ء شاعری وت آئی ء پجار ایں۔ منیر مومن صاحب، گوں منیر مومن صاحب ء دزبندی انت کہ آ اسٹیج ء بیت۔ ما وتی کلیں مہمانانی، واجہانی منتوار ایں کہ آ مارا شرپ بخشت و بہ دیوان آتکاں۔ چونکہ مئے سرحال انت، مئے زبان، مئے پجار۔ زبان یک راجے ء پجار بی۔ کجام یک مردمے کہ آ وتی زبان ء گپ جاں، آئی ء آ وتی زبان ء درانگازی ء کاں، آ وتی زبان ء ارزشت ء ظاہر کنگ ء ایں، وتی درشانی ء کنگ ء ایں۔ نوں ما زبان ء کہ جتا جتائیں تک استاں، زبان ء دیمرئی ء یا کجام ہما کار انت کہ آ زبان ء دیمرئی دات کناں، ما ہماہانی سرا جیڑیں۔ مئے بنداتی جست گوں منیر مومن صاحب ء ایں کہ منیر مومن صاحب، تو شاعری ہم نبشتہ کنے، ردانک ہم نبشتہ کنے، بلے تئی گیشتریں ہمراہداری گوں شاعری ء ایں۔ تو مارا اے گوشت کنے یا مئے چاروکاں کہ زبان ء دیمرئی ء ہاترا تا بنداتی روچاں بگر، کلاسیکل شاعری ء بگر یا جدید شاعری ء بیا، مئے شاعری، بلوچی شاعری ء زبان ء دیمرئی ء ہاترا کجام کرد ادا کتگ؟ منی خیال ء نوں ہر چیز ء لہتیں پراسس باں، ہما کہ تئی تخلیقی وہیں اصل ء ہما وے تئی زبان ء پلگاری صاف کن، آئی واسطہ ایر کن۔ او آئی ء تہا تئی کرا اگہ تو چارئے مستریں کہ ہما دست استیں آ شاعری ء گیں۔ آئی ء تو چہ وتی کلاسیک ء گرئے یا ملائی دور ء گرئے یا دانکہ مرچی کائے۔ او تئی نشاۃ الثانیہ کہ استیں بلوچی ء 940 یا 50 ء چہ بندات بی داں روچ مرچی۔ اگہ تو 940 و 50 ء شاعری ء یا کہ نثر ء ہرچی دیما ایر بکن، او مرچیگینا تو دیما ایر بکن، ترا اے سما کپی کہ تئی اے ادب ء، تئی نہ صرف شاعری ء، شاعری ء اور ڈرامہ ہر دکاں تئی زبان ء ہما پلگارگ ء واسطہ چکریں کردے ادا کتا، آ ترا باقاعدہ 5 منٹ ء معلوم بی۔ اگر تو اے دوئیناں دیم پہ دیم بکنے۔ مطلب اش کہ اصل کرد کہ استیں آ وت تخلیق ہے کہ آ زبان ءَ چنچو پلگاری، چنچو دیما با، آئی ءَ چنچو پہازی۔ جوان۔ منیر صاحب، گڑا اے زمانگ کہ تو 950 ءِ زمانگ ءِ گپ جت کہ ہرچ زبان ءِ مطلب آئی ءِ دیمرئی ءِ ہاترا مطلب تخلیق چارگ بی، آ تخلیق نثری رنگا بی یا شعری رنگا بہ بی۔ تو ایشی ءِ واستہ یقیناً مئے شاعرانی، بلکہ کلیں نبشتہ کارانی مزنیں کردے استیں۔ بلے تنی وہدی کہ مئے زبان اتکا ادا سر بوتا، اے جاگہ کہ من تو انوں اے تلو ءِ سرا نشتگیں گپ کنگا ایں، آ کجام چیزاں کہ تو آہانا تئی نگاہانا گندی کہ ما تو دلا صدقے کہ واقعی مئے لبزانک ءِ ہاترا، مئے زبان ءِ دیمرئی ءِ ہاترا اے کار بوتگاں کہ ما دل صدقیں 100 درصد کہ اے کار جوانیں وڑیا بوتگاں زبان ءِ دیمرئی ءِ ہاترا؟ او جا کار اصل ایشیں کہ پوریں ادب ترا چارگی ایں، پوریں لبزانک کہ آ زمانگا چہ شروع ایں داں روچے مرچی کہ تو آئی ءَ عطا ءِ کرا ہوں دیست کنئے، سید ءِ کرا ہوں دیست کنئے، عنقا کہ آئی ءِ ابتدائی شکل ایں تو اودا ہوں اے چیزاں دیست کنئے۔ تئی کرا 950 کہ سئے مردم استیں آہاں، تو گوشت کنئے کہ شعوری صورت ءَ اے کار کتا۔ آ منی کرا سئے مردماں، عنقا، سید و عطا۔ اے سئیں مردمانی کرا چہ بنداتی روچا ترا اے کوشش گندگ کئے۔ و مرچی کہ دراصل ما ہرچی دیمرئی کنگا ایں، منی خیالا اے ہمے سئیں مردمانی برکت ایں۔ شرپ مندیں نندوک و چاروکاں، چونکہ لبزانک یک دراجیں پڑے، زبان ہم دراجیں پڑے، کسانیں یک ساعتے ءِ توکا ما ایشی ءِ سجہیں چیزاناں گیشینت نہ کنیں۔ ما منیر صاحب ءَ گوں وتی جستانی بندات اے واسطہ کت و منیر صاحب ہم منی ہیالا اشتاپی ایں کہ آئی ءَ یک ایوارڈ سیریمنی ءَ روگی ایں، یک مراگشے ءَ روگی ایں۔ تو ما وتی جستانی دیما گوں واجہ اللہ بخش بزدار صاحب ءَ کنیں۔ بزدار صاحب، لبزانک پہ یک زبانے ءِ درانگازی ءَ یا یک زبانے ءِ ساچشتی عمل ءَ را دیما برگ ءِ ہاترا یک جوانیں پڑے کہ اودا تو لبزانک ءَ کارمرز کنئے وتی زبان ءِ دیمرئی ءِ ہاترا۔ تئی ہیالا لبزانک ءَ چی ابید دگہ چوشیں کارے کنگ لوٹی کہ آ زبان ءَ دیمرئی دات بکن؟ تو ایش ہے کہ زبان ءِ پڑ یکے نہ، ما منیر صاحب ءَ گوں کمیں چوک گوں باز گوں احترام ءَ گوں کم اختلاف کناں کہ زبان ءِ دیمرئی ءِ پڑ یکے نہ۔ زبان ءِ دیمرئی ءِ پڑ زیند ءِ دراہیں تک کہ استاں کہ زبان کہ آہنی نمائندگی کھاں، آ کل تک کہ استیں زبان دیم برگ لوٹاں تاکہ زبان دیمرئی ءَ کنت۔ آ تئی شاعری بی، آ تئی سائنس بی، آ تئی سیاست بی، او آ تئی بیگ بانگ ہے زیند ءِ ہمائی یک تو عام زبان گوشئے تو آہی ءَ نظر انداز کت نہ کنئے۔ مئے گورا رویہ زبان بارا کستیں پیشا چو عجیب رویہ کہ ما گوشتگ کہ فلاں زبان صاف ہیں، فلاں زبان باید چو بی، اے فلاں زبان کہ اے ڈولا گوشگا بیگیں، غلط گوشگا بیگیں۔ دنیا اندرا نوخیں نظریہ کاتکگاں، آ نظریانی مطابقا ہچ زبان، ہچ لہجہ غلط نہ ایں۔ دراہیں صحیح انت۔ البتہ تبدیل شدہ است، آہانی شکل تبدیل انت۔ زبان داں تکا دیمرئی کس نہ کھاں، داں تکا تئی زبان مارکیٹ ءِ زبان مہ بی۔ تئی مارکیٹ است، تئی زبان است، اگر تئی مارکیٹ نہ تو تئی زبان نہ۔ اور تئی مارکیٹ چے وقتا تئی دستا کھئے، ہما وقتا کہ تئی گورا کستیں پولیٹیکل پاور ہے، ہچ نہ ہچ شکلے تئی گورا استیں۔ آ تئی گورا چے وقتا کھئے، تئی گورا پولیٹیکل پروسیس ہے بی۔ آ پولیٹیکل پروسیس تا چے وقتا جزت کت کنئے، ہما وقتا تئی گورا نالج ہے بی۔ اے دراہیں چیز یک دومی اور کا ہم گرنچ انت۔ تو اے چیزاں کستیں اگر چو علیحدہ علیحدہ کہ نظیر ہے، تو آہی ءَ کستیں مئی اندازہ ہمیش ہے کہ دنیا اندرا 7000 زبان ءَ شہ گیش زبان اور آنی نیم ءَ کستیں مرگ ہیں۔ اگر تو ایشاں دراہیں نہ یاد نہ کنئے تو تئی زبان کستیں ہما زبانانی اندرا شمار بی، ہما کہ مرگ انت۔ من باز پہلی لوٹاں گوں منیر جان ءَ لکھاں کہ منیر جان شاید باز زیادہ آپٹیمسٹک ہیں۔ ما دے باز زیادہ آپٹیمسٹک آں کہ ما بلوچی ءَ لکھاں کہ بلوچی مئے زیند ایں، لیکن ما گوشاں کہ اگر اے دراہیں تکانی پلوا اگر تو نہ روئے تو تو زبان ءَ داشت کت نہ کنئے، وتی دراہیں حب و مہرانی باوجود۔ جی، ما وتی کہ ہما نبشتہ کاراں، زبان زانتاں، آہاں چہ یک یک ءَ جست کناں، ہمے پدا ہمے جستانی نیمگا کہ آہانی آسر ءِ نیمگا روان بیں و ہما کہ مئے جستاں آہانی جہد کنیں کہ آہانی آسرا در بگیجیں کہ مئے گوشداروک، مئے چاروک آ انچو یک امیدے، ما شما درست یک امیدے تہا انت کہ زبان اگاں دیمرئی کنت تو زبان ءِ واسطہ دیمرئی ءِ ہاترا کجام کجام چیز المی انت کہ آ زبان ءَ دیمرئی دیں۔ انچو کہ کلچرل پروگرام ہمک سال دارگ بی، 2 مارچ و آئی ءِ جتا جتائیں پروگرام، بلے اے پدی کہ مراگش دارگ بوتگاں، آئی ءِ توکا زبان ءِ، لبزانک ءِ و بازیں چیزاناں کہ آ زبان و لبزانک ءِ دیمرئی ءِ ہاترا کارآمد ثابت باں، ما لوٹیں کہ آہانی سرا گپ و تران بکنیں۔ نوں ما دیمتری وتی پینلسٹ ءِ نیمگا رویں۔ براہوئی ءِ یک جوانیں نبشتہ کارے واجہ غمخوار حیات ءِ۔ غمخوار حیات صاحب، براہوئی بلوچی، بلوچانی زبان ءَ گپ جنگ بی۔ مارا دوئیں زبان دوستاں، بلے ما تو ہی مارے کہ براہوئی نبشتہ کارانی و بلوچی نبشتہ کارانی میان ءَ چچو یک نزیکی ءَ چچو ربط است؟ منتوار، اسحاق خاموش صاحب۔ چونکہ جست کرتہ کہ براہوئی و بلوچی یک ہمانگی فکری گوشئے یا لسانی گوشئے، ایشی بابت ءَ من اے گوشیں کہ براہوئی ءِ و بلوچی ءِ سیادی شما بنداو ءَ یک انت کہ اما اگر ہما اولی انت تحقیق ہم چاراں تاریخی حوالہ، فرض کن مئے کلاسک، براہوئی ءِ کلاسک شاعر گوشگ بنت، فرض کن ریکی بوتہ، بشام یا قیصر خان فقیرزی، شاہی پد گل خان نصیر و آدگہ کاینت ہمے نوکیں دور ءِ شاعر انت۔ تو آ ہما کلاسک دور ءِ فرض کن ریکی شاعران ہم تہ بگندئے کہ آ بلوچی ءَ تم شاعری کرتہ، براہوئی ءَ تم کرتہ۔ انچو ہمے قیصر خان فقیرزی بوتہ، گل خان نصیر بندات کنت شہ براہوئی شاعری ءَ، فرض کن آئی یک کتابے مشہد نا جنگ نامہ، پدا آئی درا شاعری ءِ نبشتانک بلوچی ءِ تہ کاینت۔ تو من اے گوشیں کہ اولی وار ہمے فرض کن شعوری حوالہ کہ ہرچ انکس نبشتکار آتگ انت، چوکہ گل خان نصیر بوت، پدا مزنیں یک لسٹے، اما مطلب گوشت کنن کہ ہمے اکثر براہوئی شاعر یا نبشتکار چے ویتا بلوچی ءِ تہ ہم کار کرتگ انت۔ فرض کن ما پدا بچارن، ڈاکٹر عبدالرزاق صابر صاحب ءَ آئی ءَ وتی پی ایچ ڈی ہم براہوئی و بلوچی ءِ تقابلی جائزہ ءِ یک حوالہ ءِ تہ نہ کہ آ وت بلوچی ءِ تہ ہم سک باز کار کرتہ۔ تو ما اے گوشت کنن کہ ہمے یک مزنیں یک کیپے کہ آوان ءَ بلوچی و براہوئی ءَ یک جاگہ شعوری پڑا کار کرتگ انت، پرچے کہ آ زاننت کہ بلوچی ہمے فرض کا راجی زبانے او براہوئی ہمے راج ءِ یک مزنیں دومی زبان انت، یعنی یک ماتی زبانے۔ تو تن روچ مروچ اما گندن کہ بلوچی و براہوئی ءِ ہر چنکہ نبشتکاراں تاوان یک فکری ہمانگی است، بلکہ نون بلوچی و براہوئی ءِ کتاب یا نبشت تخلیقی حوالہ ترجمہ بئیگ اتنت، براہوئی ءِ تہ بلوچی ءِ ترجمہ بئیگ اتنت، بلوچی ءِ تہ براہوئی ءِ ترجمہ بئیگ اتنت۔ فرض کن منیر جان بادینی انت، آئی کتاب گیشتری اگر بلوچی ءِ تہ انت، لیکن آئی ماتی زبان براہوئی انت تو آ براہوئی ءِ تہ ہم لکھیت یا گپ و تران کنت۔ یک چیزے غمخوار حیات، ما لہتے وھدیں گندگا ایں سوشل میڈیا یا انچو گپ و تران بی، براہوئی ءَ اور بلوچ ءَ دو بہر ءِ تہا بہر کنگ۔ آئی ءِ روتگ و ریشگانی شوہازگ ءِ مردم جہدا کناں، لہتے ادا سر جن۔ یکے گوشی کہ جی براہوئی آ دراویڑین، یکے گوشی آرین۔ اے بابت ءَ تئی لیکہ چی و تو کجام لیکہ ءِ بندوک ئے؟ اگاں ہما لیکہ ءِ بندوک ئے تو چیا؟ اصل ءِ تہ اے درا مفروضہ انت نہ؟ کسے اگر ایشی جوان جواب حامد صاحب دنت، زی ہم ما اے ڈسکشن ءَ ما آتن اوتھل یونیورسٹی ءِ یک سنگتانی سرکل ءِ تہ ہما لینگوسٹک ڈپارٹمنٹ ءِ۔ اصل ءَ بازیں چیزانی سرا تنیگہ تحقیق نہ بوتہ اور بازیں چیز ادا مطلب سیاسی حوالہ ہور بوتگ انت۔ بلے زبان منی خیال ءَ فرض کا یک نوشتکارے ہر کجام زبان ءِ تہ بلکھی پرائی پابندی نہ انت۔ یک تو منی تو خیال ہمیش انت، پرچے کہ ہر کجام زبان تر آسانی ملی کہ فرض کن ما رخشان بیلٹ ءَ نشتگ انت، ہمے رخشان ڈویژن انت۔ آ بلوچی و براہوئی ہمینکس ہور انت، مطلب چو کہ اما گوشت و ناوگن ءِ گپ ءَ کنن نا، اے جدا بوت نہ کننت۔ پدا چو کہ سرگوشت بزدار صاحب کہ زبان انچیں چی یا تئی، مطلب، آئی یک نبشتہ کارے آ دگہ زبان ءَ شہ نفرت کرتگ نہ کنت، پرچہ کہ نبشتہ کار ءِ کار محبت ءِ، مہر و محبت ءِ۔ تو من کمیں لہتیں مردمانے گوشتوں کہ بلوچی و براہوئی لکھتگ، ایشانی سک مزنیں لسٹ کہ براہوئی و بلوچی ءَ یک جاگہ کرتگ انت، بلکہ یک لکھتگ انت۔ ہمے نوشکے تو چٹ اے ماحول جوڑ بوتگ کہ اکثر براہوئی ءِ نبشتہ کار انت، بلوچی ءِ ہم کار کننت اور براہوئی ءِ کننت۔ بوت اے دراوڑ ءِ گپ و یا آرینز ءِ گپ، منی خیال ءَ اے تنیگا ایشی کنفرم چے نہ بوتگ کہ کجام زبان شہ کجام چے و کتگ۔ ہاں، محقق چے و کرتگ انت، فرض کا زیادہ ایشی سرا حامد صاحب گپ کرتگ انت کہ لسانیات آئی چے انت، شعبہ انت۔ جی، حامد صاحب ءِ نیمگ ءَ ما الم ءَ رویں۔ حامد صاحب، اے جست ءَ چہ گوں یک ہمگرنچیں دگہ جستے کہ تو ایشی ءَ ہم دیم ءَ مئے گوشداروکانی، چاروکانی دیم ءَ آئی ءَ آورت کن ئے، بلے ما ہمے وانیں گندیں کہ یک زبانے ءِ دیمرئی ءِ ہاترا المی انت کہ سوشیو پولیٹیکل اور سوشیو اکنامیکل چیزاناں کہ آ سوب بنت کہ آ زبان ءَ دیمرئی دیاں۔ تو وھدے کہ زبانانی بابت ءَ ما اے چیز ءَ چاریں تو بلوچی زبان ءِ جاورھال ءَ تو چون گندئے؟ یکے وش انت کہ تو زبان ءَ را سوشیو پولیٹیکل کنٹیکسٹ ءَ چارگ لوٹے، دومی پدا بلوچی زبان ءَ را۔ اگاں وقت ہستیں گڑا من کمو ایشی بارہ گپ جناں، منی خیال ءَ گہتر بی، پرچہ کہ یک کسانیں ایشوے نہ، ایشو سکیں مزنیں ایشوے۔ زبان و پجار، زبان و آئیڈنٹیٹی یا زبان گوں پالیٹکس ءِ تہا زبان ءِ چے تعلق ایں، اے پوریں دنیا ءِ تہا یک مزنیں جیڑہ ایں۔ اور اے جیڑہ انون نہ، اے جیڑہ ہر تقریباً کسیں 500، 700 سال ءَ گیش ایں۔ ظاہر انت کہ ہما قومانی کہ وس واک بوتا، قوماں وس واک داشتا، کہ بزدار ءَ گپ جتگ ات کہ یک پولیٹیکل اپروچے بوتا قومانی، آہاں وتی زبانانا وتی سیاست ءِ بہر جوڑ کتا، وتی اکانومی ءِ بہر جوڑ کتا و باقاعدہ لینگویج پلاننگ کتا۔ لینگویج پلاننگ کسیں یورپ ءِ تہا 17 سنچری، 18 سنچری ءَ یک مزنیں ٹولے استعمال بی۔ مثلاً اگاں ما بچاریں تو یعنی اگاں دانتے ءَ بچاریں، دانتے ءِ کتاب ایسے اٹالین زبان ءَ، ولگر اسپیچ ءِ نام ءَ کہ آ گوشیت کہ اٹالین زبان ءِ تہا کسے ولگیرٹی، یعنی ولگیرٹی معنی یعنی کہ فحشی کسے گپ ءَ، آ گوشیت کہ ڈائلیکٹس ہستاں، آ ڈائلیکٹس آناں کسے ما بزوریں یک اسٹینڈرڈ زبان ءِ نیمگ ءَ بیاریں تاکہ ما آ زبان ءَ وتی اسٹیٹ ءِ زبان جوڑ کت بکنیں، وتی پالیٹکس ءِ زبان جوڑ کت بکنیں، و ہمے زبان ءَ را رائج بکنیں، ایشرا اکانومی ءِ وتی زبان جوڑ بکنیں۔ چریشی ءَ پد اگہ تو بچارے، اٹالین 34 کسیں ڈائلیکٹس، 34 ڈائلیکٹس کہ آئی ءِ تہا لہتیں انچیں ڈائلیکٹس ہیں کہ آ یکی دومی ءَ بالکل دور ءَ نزدیک ہم نہ انت۔ بلے آہانی یک پلاننگے بی، آ پلاننگ ایش انت کہ اگاں اٹالین زبان ءِ گونا آ ڈائلیکٹ نزدیک آں، گڑا آئی ءِ ڈائلیکٹس انت۔ اگاں دور انت، گڑا آہاں زبانی حیثیت بدی اور زبانی حیثیت آہاں باقاعدہ وتی اسٹیٹ اندر رائج بکنے۔ تو ظاہر ہے کہ یک مزنیں مسئلہ یہ پیدا بوتگ ات کہ اگاں زبان گشوکانی تعداد 10,000 کم ہے، تو آلریڈی آئی ءَ کسے یک مزنیں زبانے ڈکلیئر کت نہ کناں، گڑا آ کسے آ اٹالین کہ اسٹینڈرڈ لینگویج ءَ گوشگ بی، آئی ءِ اسکرپٹ جوڑ، ہمائی ءِ حصہ جوڑ بی۔ تو ای یک قربانی حساب ءَ کسے آہاں وتی یک اسٹینڈرڈ زبانے جوڑ کناں۔ پدا اگاں جرمن ءَ بچارے، فرینچ ءَ بچارے، فرینچ تو باقاعدہ کسے آہانی یک پلاننگ ءِ تحت ءَ اسٹیپ بائی اسٹیپ کسے آ وتی ڈائلیکٹس آنی اسٹڈی کناں، جرمن ڈائلیکٹس آنی اسٹڈی کناں، پدا ہر زبان جوڑ کناں، زبانے کسے فارم کناں اور آئی ءَ وتی اکانومی ءِ تہا کاراں، وتی پالیٹکس ءِ تہا کاراں۔ ہمے حساب ءَ سویڈش کسے ہستن یا انگلش ءَ وت بچار، ہما کہ انگریز انت، انگریزانی زبان ءِ ڈیولپمنٹ چون بی؟ پیسرا تو ڈائلیکٹ کسے آ تو جرمن زبان ءِ ڈائلیکٹ، بلے وہدے کہ انگریزی ٹیمز کنارہ کسے ڈیولپ بی، آئی ءَ چہ پد آیان بی، چاسر ءِ ڈولیں مردم کہ وہدے شروع کن انگلش ءَ نبشتہ کنگ، شاعری شروع کن، تو چاسر ءَ چہ پد معاملہ اے بی کہ گڑا انگریزی ءِ چوناہا ڈائلیکٹس ہستاں، گڑا ما چون نبشتہ بکنیں؟ شاعر درہا فیصلہ کنگ کہ مارا چاسرین انگلش زورگی ایں، مارا دگہ انگریزی زورگی نہ ایں، پرچہ کہ اگہ ما ڈائلیکٹساں بزوریں تو مئے واسطہ مسئلہ بی، لیکن یک زبانے ما زوریں آرا پروموٹ کنگی ایں، ہمے زبان مئے آئیڈینٹٹی ءِ حصہ بی، ہمے زبان مئے پالیٹکس ءِ حصہ بی، ہمے زبان مئے اکانومی ءِ حصہ بی۔ تو پمیشکا چاسر ءَ کستیں آ مردم فالو کناں و دیمترا کستیں کیٹس، کالرج ءِ ڈولیں مردمیں، ولیم بلیک ءِ ڈولیں مردمیں، ورڈزورتھ ءِ ڈولیں مردمیں، شاعر انت۔ تو اے آیان بی، آخری کستیں تا برٹش امپیریلسٹک کہ ہما اپروچ ایں آ کستیں دیما روت۔ بلوچی کہ تعلق ایں، دو سے گپے بابت جنگ لوٹاں کہ تنا وہدے کہ زبان ءِ ڈیولپمنٹ ءِ تہا سیاست انوالو مہ بی، تنا وہدے کہ قومانا سیاسی وس واکے مہ بی، آ زبان ہچبر ترقی کت نہ کناں۔ آئی ءِ مستریں وجہ ایش ایں کہ وہدے کہ تئی زبان کستیں آ اکانومی ءِ لینگویج جوڑ نہ ایں، آ ترا فائدگ دیگا نہ ایں، آ سائنس ءِ بہر نہ ایں، آ پالیٹکس ءِ بہر نہ ایں، اکانومی ءِ بہر نہ ایں، آ زبان، زبان ءِ گوشوکیں مردم آ زبان ءَ ڈالچار کنن۔ مثلاً یک گونڈیں مثالے شمارا دیاں کہ مرچی باندا مئے گوش مئے لوگانی تہا زالبول اگہ کسی ءَ ایم اے کتا، ایم ایس سی کتا یا ایم فل، پی ایچ ڈی کتا یا ہما جاگہ کسے کار کنگا ایں کہ اودا آئی ءِ میڈیم آف انسٹرکشن انگریزی ایں، آ وتی زہگارا، وتی چکارا انگریزی وتی لوگ ءِ تہا ہیل دن۔ یعنی وہدے کہ وتی چکارا تو وتی لوگ ءِ تہا انگریزی کہ ہیل دیگ شروع کو، وتی جندے زبان ہیل دیگ شروع نہ کو، ایشی معنی ایشیں تو اے سرپد ببو کہ تئی زبان مرتا، تئی زبان زندگ نہ۔ ڈاکٹر صاحب، تو لہتے پہل بکن کہ من تئی گپا دارگا، تو لہتے دری زانتکارانی، پٹ و پولکارانی درور دات کہ اے چیز بوتگ انت و آ زبان ءِ دیمرئی ءِ سوب بوتگ انت۔ تو پدا ادا کائے کہ سیاستکارانی کہ آئی ءِ انوالومنٹ نی۔ منی تئی کرا سیاستکار ہاں، بلوچ سیاستکار ہاں، سیاست کنگا ناما۔ آیا آہانی گوں زبان ءَ تئی گپاں چہ ہمے پدر بیت کہ آ چہ زبان ءَ وتیگا بالکل لاتعلق آں، گوں زبان ءَ کار نی و زبان ءِ ذمہ واری ایوکا شاعر و نبشتہ کار ءِ کوپگانی؟ بچار، مستریں گپ ایش انت کہ اگر لاتعلق مہ بوتیں، یکے و ایش انت مستریں کرائسس کہ دنیا تہا استیں، آ آئیڈینٹٹی کرائسس انت، پجار ءِ بنی آدم ءِ۔ یکے وترا اے قبول کنگی کہ من کئے آں، یعنی وتارا یک برے بزان کہ من کئے آں۔ اولی سوال و ہمیش انت۔ اگاں سوال ءِ جواب تو دات کہ من بلوچے آں، دومی سوال کیت انت کہ اگاں تو بلوچے ئے گڑا تئی زبان چی انت؟ تو زبان ءَ وتی کسیں آئیڈینٹیفائی کنے۔ سیمی سوال ایش انت کہ اگاں تو بلوچے ئے، تئی زبان بلوچی انت، گڑا بلوچی گوشگ کجا بی؟ چارمی جست اے بی کہ اگہ بلوچی گوشگ بوگ ءَ انت، گڑا بلوچی یعنی لینگویج آف کمیونیکیشن پرچہ نہ انت یا لینگویج آف انسٹرکشن پرچہ نہ انت؟ لینگویج آف انسٹرکشن ہما وہد ءَ بوت کن کہ تو وتی کورس ءَ را بلوچی اسکولانی تہا وانینے، کالجانی تہا وانینے، وتی بورڈزانی سرا، سائن بورڈزانی سرا، پینافلیکسانی سرا وتی زبان ءَ نبشتہ کنے، ہر کس تئی لبزاں گندی کہ ادا بلوچی ءَ نبشتہ انت۔ نوں ایشی ءِ تہا سیاست ءِ مزنیں کسیں دستے مان انت۔ من ترا یک مثالے دیاں کہ اے زبانانی کہ من گپا جنگا ہاں، اے زباناں ٹریلینز آف ڈالرز کہ استیں وتی زبانانی پروموشن ءِ واسطہ خرچ کتا سالانی تہا۔ مثلاً انوں یک سادگیں مثال ایش انت کہ یورپین یونین ءِ زبان انگریزی ڈومیننٹ کسیں زبان انت۔ تو گوستگیں 10 سال پیش سویڈش، جرمن اور فرینچ، اے سئیں زبانانی مردماں شتگ ات یورپین یونین ءِ ہیڈ آفس ءَ یک درخواستے دائر کتگ ات کہ انگلش ڈومیننٹ لینگویج ایں، مارا ڈالچار کنگ بوگ ءَ ایں۔ انگریزی مئے سرا ڈومیننٹ ایں، یورپین یونین ءِ زبان جوڑ بوگ ءَ ایں، مارا مائنارٹی قرار دیگ بوگ ءَ ایں، لہذا مارا انگریزی ءِ برابر ءِ حیثیت دیگ بہ بی۔ اے کسیں پولیٹیشنز ایں، جرمن، فرینچ اور سویڈش۔ تو ادا ایش انت کہ یعنی ایشی معنی ایش انت کہ اگر یورپین یونین تہا زبان گار کنگ بی تو آئی ءِ کستیں وجود خطرہ تہا ضرور نہ بی، بلے آ کستیں بیک ءَ روتیں، پشتا روتیں اور آ زبان کسے سر ڈومیننٹ بی۔ نو مئے مسئلہ ایش انت کہ بچار اے وہدہ صوبہ بلوچستان ءِ 95%، یعنی 95% وزیر صوبہ اسمبلی ءِ بلوچ انت۔ 95%۔ 5% انچین کہ آ پشتون یا کہ استیں درقوم انت۔ بلے 95% ءِ کہ استیں اگہ ویٹو پاور تو 95% ءِ کرا ہست انت۔ اگاں آ کہ استیں بلوچی براہوئی ءَ را بلوچستان ءِ contact language, language of communication یا لینگویج آف انسٹرکشن جوڑ بکن۔ منی و تئی ڈولیں مردم، شاعر بہ بی یا لنگوسٹ بہ بی، آ تیار ایں۔ آ اوور نائٹ وتی کورساں جوڑ کن۔ اور ما اے گپ ءِ ثبوت ہم دیاں کہ وہدے 2014 کہ مارا گوشگ بوتگ ات کہ کورسز جوڑ کنگی ایں، ما اوور نائٹ سلیبس جوڑ کتگ، کلاس 1 ءَ بگر چہ کلاس 10 ءَ، چہ کلاس 10 ءَ ما جوڑ کتگ۔